cerșean. Cerșean. De Dilipa Janke. Cerșean naști o mășere o naști. Cerșean o zan le o daga jord kădăi. Mășer Hazrat. Ai pe kat ke kehnu le o dite gier cea pier. Se de san pier taza tale o manu. Tuhigi, tuhigi, nu ai ovoi ce. Dekhi doctor da piu dite na balgam mere kolo ni kat sakda. Kei tu ne chekne nal. Jitni balgam mane sati hai. Dala bel dunia da. Ase vam ha. Ado darewal buda khabara raya da shi maltar wa khapa khapa wale wal ustaz da sali zaman urk shu. Da sali zaman arushta na. Sali zaman urk shu. Abla aur adal ta yo janjra rawan. Dua sozako ki khaze nasti wa duprai paki ikhi. Nu aga alakan vartă dupra aga găi, aga soza cu kia khazi pat gormăș tu. Sărău tam gori, au daga daga. Vartă khudai de pe șarmu nu o șarmu. Sări var sărăi. Nu ce ză pe rălăm da si jumaat tătlăma, nu a sări tamim da stadi da soza kia da uji. Malkha. Vălvali ji mal da khazi dere goi mășivi di zare ubasa pa vaq. Da, sa bă kiegi. Da, shaladat baba pa adira ki bă sa kiegi. Da, shagodar baba pa adira ki bă sa chal kiegi. Da, sa poe shai? Kiegi bă sa. Da, zan tamashii bă o kai lan de. Ai o buzurg de bal buzurg pe qabr te rede ve sal de ve pas nasad hal pukhtane ke che land de rashe pata badar tawle charsyan nasti ye angrez de che lagya de order work ke dal tawla daula daula ulama wishte ki gi lagya angrez na batwa prewata de mashar charsi rawagasta de patun lande یو سات پس اغا انگریز راگه و مانا بطوه پریوتا اغر آواغسته ولی ورک ده نورو چرسیانو ورتوی چه بیختی اوزه نبادی ورکوله اغا و نا اغا انگریز پینزه سو روپول رویسته و ده چرسی لی ورکوله ول نالم زره ورکوله ول نالم یو نیم زره کرده ول نالم لادو انگریز انورو چرسیانو ورتوی مونگل بادی را کرده وکن چه تا ناغسته اغی ورتل زکا میوان غستے چه د قیامت پورز با د دی عیسایانو پیغمبر عیسی علیہ السلام راشی او زمون په پیغمبر به داوو کی چه ستا امتی زما د امتی نه رشفت غسته دے نو په 1500 روپے زخپل پیغمبر کچکم د دی پیغمبر تا چرسیانم داسی اوس خدا رامیان چې چرسی نی جماعت نه بکیړای پټی دا د بجلی استنې نه دی دا قسم په خدا دغه نه دادا سيزونه وباسي دار اوس پني دا وباسي او خرسي اوس چرس خلال را له اوس د پودرو داور دی د یو سو کسو مالدارا کې دو د پارا په پا پاکستان کې د قوم بچی تباہ او برباد شو بیا دا پودر بعد ملکونو ته وړي څوک دا جازونه زما دي ها لانچونه زما دي امریکې ته پس کې زی هغه ورځ د 4 کروڑ روپو هیروئن سعودی عرب ته رسیدلی 4 کروڑ روپو چال تا اورا سیدو پیسے رالا یو پی کین آستو او سری نیولی را نیولی دی او پی لویا غویما دا ما تیوی دا چل دے مال اللہ پاکم سر تکی تکی کا
یعنی بیت اللہ تمام ایروین و رسول چه دا مکه او دا مدینه خلقم پودرز کی او پا مکه که دادا کئی نن زمونگ بچی پی تباشو دا مولیان و زامن دا پیران و زامن دا میاگان و زامن دا سیدان و زامن دا خانان و زامن دا دوی لورا جینکوس کل شروع کری محرم جلسو تراغلی شادت فلسفه امام حسین بعد تقریر شیاغانم کئی او سنیانم کئی شیاغانم لگی آئی سکینہ سکینہ خدا ام سٹا او باسا چھو ام باسی سور لسوا کالوشو مولانا اشرف علی زی پیوکلی تیرے دال تب یا حسین یا حسین یا حسین ہا کو جوڑ دی ویل دات سے چل دے ویل محرم دے کن ویل خان سور لسوا کالا پس دے کلی تا نن دے امام حسین دا شادت خبر رو رسے دو چی نن جاری او سور لسوا کالوشو